اثرت بك هذه القصة سلبا ام ايجابا؟ هل كانت تخصك ام تخص شخص اخر؟ اريد انساج بس اشتاق يوميا، وعلى هذا المصاب اليوم ما بي. وصح انا العزيز الما يدنق راس، من اتمشى هسه توجه بيدي. الله عليك. لا تلومين عفتك، لا تلومين عفتك من خذاك الغير، على مال الغرب ما عن رجلي، خذت طبع الشمس لما تشوف غروب، درت هذا الوقت مو وقت الظهرية، يا وصفة زرعت حصدت آل الناس، وتالي من النخل ما حصلت فيه. الله عليك. من باوعت على عدق انطيت كان سلال، ومن تمرة نخلتك راضي بشوية، ومن صابك عطش، من صابك عطش من عيني جبت الماي، رحت على السراب ايش عاجبك مي.